یکی دستا و مرضی آیاں، کیرا کجا بیاری، کجا ببارتی، چون پکنت و چون مکن، ہمائی مرضی۔ پمشا فرمانی کو کہ آیتان من آیات اللہ، اللہ قدرت نشانی، فاذا رأیتموها فقوموا فصلوا، پاد آیت و نماز بوانت و نماز جماعت۔ اے روایتاں ما شما دیست۔ ہما پیم کہ من عرض کو، یک روایتی تہا اے ہم ہستت، روایت ہمشین دیم پہ دیم آئیں۔ حضرت مغیرہ رضی اللہ عنہ فرمان کن کہ کسفت الشمس على عهد رسول الله صلی اللہ علیہ وسلم یوم مات ابراہیم۔ ہما روچہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرزند ارجمند سیدنا ابراہیم رضی اللہ عنہ وفات بو، ہما روچا، روچا را روچ گرگ گپت۔ اے چیز کہ بوت، فقال الناس کسفت الشمس لموت ابراہیم۔ اور مردمانی ہمے رائے و ہمے خیال بوت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحبزادہ وفاتا اے حالت پیش آت، وفات سبب اے حالت پیش آت کہ روچا را روچ گرگ گپت۔ فقال رسول الله صلى الله عليه وسلم: إن الشمس والقمر لا ينكسفان لموت أحد ولا لحياته۔ نہ پہ کسی موتا ماہ گر و روچ گرانی اے حادثہ پیش کایت و نہ پہ کسی زندگی۔ فإذا رأيتم فصلوا وادعوا الله۔ حالتی کہ شمئے سرا آ، گڑا ہمے حالتا کہ درپیش بوتیت، گڑا دعا بکنے، نماز بوانے، فریاد بکنے، تاکہ اللہ رب العزت اے مشکل ء چہ شمئے سرا دور بکنت۔ اے و بوت نماز ثبوت۔ دگہ چے کنگی ایں چویں حالتانی تہا؟ کسوف ء و روچگر ء یا مہگر ء دوئینانی تہا ہم کیت انگو۔ چوشیں واقعہ کہ بو گڑا چے کنگی ایں؟ یک بابے دگہ است، الصدقہ فی الکسوف۔ روچگرا را کہ شما دیست گڑا خیرات و صدقہ بکنے۔ ہم سائنسی تحقیق اے خبر ہم مننت و قبول کننت کہ ہستیں و یک گردشے کہ ہمے اللہ جوڑ کرتگیں سیارہ یعنی تہا کیتیں، بلے خطرناک ہم ہستیں۔ خدا مکن کہ چو ہم بی کہ ہمے سیارہ کہ ماہ و روچ درمیان کیتیں، اے چو مہ بی کہ دراجکش بہ بی یا اشی حرکت مہ اوشتی یا بوت کن کہ گوں زمین ء ڈک بوا یا گوں ماہ ء ڈک بوا، بلاہیں تباہی ء سبب جوڑ بی۔